اللہ الرحمن الرحیم۔ بھیݨیو، میݙے بھراوو، میݙے نوجوانو، میݙے کسانو، میݙیاں ماؤ، میں تہاݙے واسطے آیاں، تہاݙے حقوق دی جنگ لڑݨ واسطے آیاں، تہاݙے تحفظ واسطے آیاں، تہاکوں سہولتاں ݙیوݨ واسطے آیاں، تہاݙی آواز اسلام آباد تک پہنچاوݨ واسطے آیاں۔ میں نہ چاہندا کہ کوئی لوگ آون، تہاکوں ساری زندگی نہ علاج ملے، نہ تعلیم ملے، نہ تہاݙیاں فصلاں تھیون، تہاݙے اتے کوڑے پرچے تھیندے رہون۔ اساں انہیں ساریاں دی مخالفت کریندے ہیں، اساں انہیں کنے بچاوݨ واسطے تہاݙے کول آئے ہیں اور تساں ساݙا ساتھ ݙیو۔ اساں تہاݙے تحفظ کریسوں، تہاݙے حقوق دا مکمل تحفظ کریسوں۔ جتنیاں بنیادی سہولتاں ہن، تہاݙیاں نالیاں ہن، تہاݙیاں ڳلیاں ہن، تہاݙا پیوݨ پاݨی دا نظام دا مسئلہ ہے، تہاݙے صحت دا مسئلہ ہے، تہاݙی تعلیم دا مسئلہ ہے، جتنے مسائل ہن انشاءاللہ اساں حل کریسوں۔ اظہار کرے، انہیں کوں، ہر بندے کوں لیول پلینگ فیلڈ جیکوں آہدن کہ کھیݙݨ دا پورا پورا موقع ݙتا ونڄے۔ فیصلہ عوام کرݨے، نہ میں کرݨے، نہ تساں کرݨے، نہ کہیں ٻئے کرݨے۔ فیصلہ عوام کرݨے۔ عوام جیکوں چاہسی، اوکوں گھن کے آسی۔ اساں جمہوری لوگ ہیں، جمہوریت تے یقین رکھدے ہیں اور ساکوں امید بھی پوری ہے کہ انشاءاللہ تعالیٰ تمام جمہوری تقاضے پورے۔ کوڑ مار سڳدا، نہ میݙی فطرت نیچر they وچ ہے کہ میں او کوڑ ماراں۔ پچھے اگر کوڑ سݨنے تاں میکوں ووٹ ہی کوئی نہ ݙے۔ اگر کہیں آکھݨے کہ بھائی ساݙے اتے ڈاکو مسلط ہوون، چور مسلط ہوون، تاں پچھے انہیں نال میݙا تعلق واسطہ کائنی۔ نہ میں چور ہاں بھائی جان، نہ میں ڈاکو ہاں، میں ایک شریف النفس انسان ہاں۔ اور میں اے چاہنا کہ میں انہیں کنے جیڑھے انہیں دے واسطے انہیں تے مسلط ہن، انہیں کنے میں جان چھڑواواں، انہیں دی میں عزت نفس کوں برقرار رکھاں، اپݨے حلقے دی عوام کوں۔ میں انہاں دے حقوق دی جنگ لڑݨ آیاں۔ میں انہاں دی عزت کوں برقرار رکھݨ واسطے آیاں۔ میں انہاں دے عزت نفس کوں برقرار رکھݨ واسطے آیاں۔ میں انہاں دے جان و مال دے تحفظ دی یقین دہانی کروینا۔ اور میں تہاݙے توسط نال اے وی آکھ سڳداں، اگر کہیں دے دل وچ اے ݙر ہے کہ بھائی اگر او ساݙے کٹھے کھڑسن، ساکوں ووٹ کریسن اور پراݨے گوجے وچ او کہیں کوں پتہ لڳ ڳیا تو اوکوں پرچہ کرا ݙیسی یا کشے کرا ݙیسی، تاں اساں انہیں کوں واضح آہدے ہیں، جیڑھا ساݙے نال کھڑسی، اساں اوندا ہر طور دے اتے، ہر طور دے اتے دفاع کریسوں۔ اساں اوندا عزت دا ہی دفاع کریسوں، جان دا ہی دفاع کریسوں، مال دا ہی دفاع کریسوں، اوندے نال کھڑے رہسوں۔ توݨی کالی رات ہووے، سرد رات ہووے، گرم ݙینہہ ہووے۔ سردار صاحب، اے دروازے کھلے رہ ڳئے ہیں اور اڄ بھی میݙے دروازے کھلے رہ ویسن، چاہے او حلقے دے وچ ہوسن، چاہے او اسلام آباد دے وچ ہوسن، او دروازے کھلے پئے ہوسن۔ میݙے رشتہ دار، میݙے ریلیٹیوز، اے میݙے نال ٻیٹھن پئے۔ اے تساں کہیں ویلے ونڄ کے انہیں دا منتخب تھیوݨ دی صورت وچ انشاءاللہ تساں کوں اگر کوئی کمی پیشی، کوئی مسئلہ ہووے، تساں ونڄ کے انہیں دا دروازہ رات دے 12 وڄے، 1 وڄے، 2 وڄے کھڑکا سڳدے وے۔ میں اس ڳالھوں اپݨے بزرگیں کوں، اپݨے بھراویں کوں نال ٻلہائے۔ اے میݙا چھوٹا بھرا ہے جیڑھا میݙے نال ٻیٹھے، ریاض ملغانی۔ اساں ایں حد تک موٹیویٹڈ ہاسے الیکشنز دے واسطے کہ اساں ترائے پیپرز جمع کرائے کہ اگر ساݙا ہک دا کوئی خدا نہ خواستہ کوئی کمی بیشی ہووے یا ساݙا ݙوجھا کورنگ کینڈیڈیٹ ہووے، ساݙا تریجھا میرا بھݨیجا، اس کیونکہ سفر اچ ہے، او ہݨ پہنچدا پئے، بلکہ نزدیک ترین ہوسی، شہید ایس پی مختیار خان دا فرزند ہے ارجمند، اوندے پیپرز وی جمع ہے۔ اساں تاں تہاکوں نوجوان قیادت ݙیوݨ واسطے وی تیار ہیں، اساں تہاݙی خدمت کرݨ واسطے وی تیار ہیں۔ میں اپݨا پورا خاندان تہاکوں ݙیندا۔ سردار صاحب۔ میݙے واسطے اے درد کوئی نواں درد کائنی۔ اے درد میکوں ایں سٹیج تک گھن آئے کہ میں اڄ تہاݙے سامݨے ٻیٹھا اور میں آہدا پیاں کہ میں سیاست وچ حصہ گھندا پیاں، میں الیکشن لڑدا پیاں۔ اے ݙوجھی ڳالھ ہے کہ تساں منشور دی ڳالھ کیتی ہے۔ ڳالھ ایویں کہ it doesn't matter what happens to me, but it does matter how I behave while it's happening to me. ڳالھ اے ہے کہ تساں اے نہ ݙیکھو کہ کیا تھیسی، تساں اے ݙیکھو کہ کیا تھیندا پئے۔ اے تہاݙا وی حق بݨدے، اے میݙے حلقے دا وی حق بݨدے، میݙے شہر دے لوکیں دا وی حق بݨدے، میݙے وسیب دے لوکیں دا وی حق بݨدے کہ او میکوں، میں ایں سٹیج تک آ ڳیاں اپݨی مدد آپ دے تحت۔ ہݨ او میکوں اوں سٹیج تک گھن کے ونڄن کہ میں انہیں دے واسطے انہیں شئیں کوں یقینی بݨاواں۔ خدا نہ خواستہ جیت ہار مقدر نصیب دی ڳالھ ہے، ٹف ٹائم سارے کوں ݙیسوں۔ اگر خدا نہ خواستہ اساں ہار وی ڳئے، اساں کہیں نمائندہ کوں جیڑھا وی الیکٹڈ ہوسی، اساں اوکوں سپیئر نہ کریسوں۔ اے میں اڄ باور کرݨ چاہنا کہ میں کہیں بندے کوں وی سپیئر نہ کریساں۔ میں ایں علاقے دی آواز بݨساں، میں اوکوں ٹکیساں وی سہی، میں اوکوں رکیساں وی سہی، اور میں انشاءاللہ تعالیٰ اپݨی آواز دے ذریعے نال، اپݨے ریسورسز، پی آر دے ذریعے نال میں او گھن کے انہیں کنے آساں۔ اے پولیٹیکل ہم، نان پولیٹیکل ہم۔ ہݨ میں پولیٹیکل ہم، میں پالیٹکس اچ آ ڳیاں۔ تہاݙے گوش گزار میں اے کرݨ چاہنا کہ جیلے سیلاب آئے، میں چونکہ میں ہک روزنامہ وی ہے میݙا، روزنامہ وائس آف پاکستان دے ناں نال، سب توں پہلے میں آواز اسلام آباد دے وچ بلند کیتی ہے، اوندے کلر ایڈیشنز انہیں ڈیٹیں دے میں اڄ وی تہاکوں پرووائیڈ کر سڳداں، تساں نیٹ تے وی تلاش کر سڳدے ہو۔ ݙوجھی ڳالھ اے کہ میں اتھوں آیاں، میں ایں علاقے دے وچ خدمت آن کیتی ہے۔ اے ٻہوں سارے تہاݙے دوست تہاݙے کوریج وی کریندے رہ ڳئے۔ میں کوئی ایشو کائنی ہمی، میں کوئی سیاسی نمائندہ کائنی ہمی۔ تہاݙے سیاسی نمائندے نے، جیڑھے تہاݙے منتخب نمائندے ہن یا جیڑھا اڄ اے دعویٰ کریندن کہ ساکوں تہاݙا درد ہے، او میݙے بعد آئے ہن۔ پہلے میں آیا ہامی، میں اتھاں فری میڈیکل کیمپ مختلف علاقیں دے وچ لائے ہن۔ میں کنے حسب توفیق میݙی اپݨی ذات جتنا کجھ تھی سڳدی ہے میں لوگیں کوں پرووائیڈ کیتے۔ تساں صحافی بھراویں دے تھرو میں لوگیں تک، جتھاں میں نہ وی پہنچ سڳدا، میں انہیں لوگیں تک پہنچائے، وٹنس تھیسن۔ اگر تساں آکھو، I can name those peoples، تاں اساں اوں ویلے وی درد محسوس کیتے، ساکوں اوہو درد ہے جیڑھا گھن کے ہے۔ حلقے دے، اساں آکھ سڳدے ہیں تحصیل دے نمائندے وی سارے چنڳے، تہاݙے جیڑھے پراݨے وننگ ہارسز ہن، او وی ساݙے نال رابطے دے وچ ہن۔ اور ݙوجھی ڳالھ اے ہے کہ مختلف پارٹیاں وی ساݙے نال رابطے دے وچ ہن، لیکن اساں انشاءاللہ تعالیٰ جیڑھا فیصلہ کریسوں in the best interest of the حلقہ، in the best interest of the constituency, in the best interest of the city، جو وی کریسوں اساں، we are born for the national politics, we are not born for the local politics. سردار صاحب، اساں جیڑھا ہے او فیصلہ کریسوں اور نیشنل پالیٹکس دا کریسوں۔